इसके आने से रोशन दुनिया हो गई, जिसके आने से रोशन दुनिया हो गई, उस नबी की विलादत पे लाखों सलाम, मुस्तफा जाने रहमत पे लाखों सलाम। नारे रिसालत, नारे रिसालत, जशीद मिलादुन नबी, सैयदी मुर्शिदी। Pradina billahi rabban wa bil islam deena وبمحمد صلى الله تعالى وسلم نبيا ورسولا وبالكعبة قبلة وبالقرآن حكما وإماما قال الله تبارك وتعالى في كلامه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من يطع الله ورسوله فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم اصبت خرانك يا وانشي جانان راغي اصبت فاسد كي ماشی جانا ناراغ ہے یا اس بسو چوندے لوڑا پزمک خخ نکڑی نو اس پا انسان اصل کی انسان شی جانا ناراغ ہے اے مسلمانان گناہ گار مبارک شاہم اس بد محشر تکلیف آسان شی جانا راغے یا اے مسلمانانو گنہگار مبارک شنو اس بد محشر تکلیف آسان شی جانا راغے
اوس په بیت الله شریف صفا شي د بوتانو اوس په د بلال په خلا اذان شي جانا راغې اس بد بلال پخلا آزان شی جانا راغی آئے اہل سنت یو ترانہ دی پمین محبت پر سروائی طول و آواز برازی حضور علیہ الصلات والسلام نندا ہر چخپلا مشاہدہ کی او مج غلامانو تی نن نظر رحمت تا دیر عظیم الشان مجلس تا اختتامی دعا بئی پر دعا چے بئی ساخلو پمین محبت پترانر سروائیو یو شاعر وئی وئی چیزے زے زے اہل سنت لبارا زے چیزے زے دیر پنڈال ناس دے ٹول پمین آواز راکا وئی چیزے زے زے اہل سنت لبرازی وئی چیزے زے زے اہل سنت لبرازی مین آواز راکی چیزے زے زے اہل سنت لبرازی دول آواز راکی چیزے زے زے اہل سنت لبرازی یچ ہر طرف تا لرشی یچ ہر طرف تا لرشی حنفیت لا برازی چیزے زے زے اہل سنت لا برازی مین آواز راکی چیزے مین آواز راکی چیزے زے زے اہل سنت لا برازی یچ ہر طرف تا لرشی یچ ہر طرف تا لرشی حنفیت لا برازی چیزے زے زے اہل سنت لا برازی وی چیزے زے زے اہل سنت او تا پوس کی گی محبوب نا محبوب دارنگی فرمائی تولو اے سبحان اللہ تپوس کی گی محبوب نا محبوب دارنگی فرمائی محبوب فرمائی ما انا علیہ و اصحابی محبوب فرمائی ما انا علیہ و اصحابی ہم اہل سنت والجامات عائشہ بی بی فرمائی سبحان اللہ وے ہم اہل سنت والجامات عائشہ فرمائی تدی حدیث مستا تدی حدیث مستا دے حقیقت لا برازے چیزے زے اہل سنت آواز مدمین نرائی چیزے لگ نور مین آواز راکی چیزے یچ ہر طرف تلاشی حنفیت لا برازی چیزے زے زے اہل سنت لا لگ مین آواز راکی چیزے زے ملا علی قاری وائی دا فرقنا جیادا ہم دا اہل سنت نظم دیو ہم بارا عقیدہ پچے بیان سے دادا سنیانو عاشقانو کمال وی وی ملا علی قاری وائی دا فرقنا جیادا پدرے آوا فرقو کے غرہم دغا فرقا دا سبحان اللہ پدرے آوا فرقو کے غرہم دغا فرقا دا زمونگ دا امام صاحب ہم دغا عقیدہ دا سبحان اللہ زمونگ دا امام صاحب ہم دا غا عقیدہ دا یا زمونگ دا امام صاحب زمونگ دا امام صاحب فقاحت لا برازی چیزے زے زے اہل
आवाज में गुलनो नराई चीजे जे ये चे हर तरफ ते लर्शी हनफियत ला बराजे चीजे जे जे अहले सुन्नत ला او پدغا اکتا باندے مجدد دیرا بینی دے سبحالو یا پدغا اکتا باندے غوثی جیلانی دے سبحالو پدغا اکتا باندے خواجہ اجمیری دے سبحالو پدغا اکتا باندے خواجہ سہروردی دے پدغا اکتا باندے مجدد دیرا بینی دے سارا دموری دانو ہم مہاجر مکی دے علامہ سیوطی سمرقندی اصفہانی دے علامہ سیوطی سمرقندی اصفہانی دے یا تشا مدرسہ سے واقعی تطلع برازے چیزے زے زے اہل سنت لا میں نے آواز رکھی چیزے زے یا تشا مدرسہ خان سے عقیدت لا برازے وہی چیزے زے زے اہل سنت لا برازے وہی چیزے زے زے اہل سنت او شاعر چوئی وی مونگا دعا گانے او میلاد مصطفیٰ منو سبحان مونگا دعا گانے او میلاد مصطفیٰ منو مونگا علم غیب عطائی دخل آقا منو سبحان مونگا علم غیب عطائی دخل آقا منو مونگا وسیلہ او ندا یا رسول اللہ منو سبحانہ مونگا وسیلہ او ندا یا رسول اللہ منو یا تتاسی مسلو حقانیت لا برازے چیزے زے زے اہل سنت لا یہ چیزے زے زے اہل سنت لا برازے یہ چی ہر طرف تلاشی حنفیت لا برازے چیزے زے زے اہل سنت لا برازے وہی چیزے زے زے اہل سنت لا برازے اللہ جل جلالہ حمد و ثنا او دا حضور سرور کائنات احمد مجتبی نبی مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم بارگاہ اقدس کے درود و سلام نذرانے عرض کول و نباد معزز مسلمانان ورنو نن میلاد مصطفی منگ دخپل محبوب احمد مصطفی نبی مصطفی امام الانبیاء سید المرسلین محب الفقراء والمساکین جد الحسن والحسین مولانا و مولا الثقلین احمد مصطفی سرا وفاداری اظہار دا پارنن مجھ میدان تروت لیو سبحان اللہ وے دخپل نبی سرا وفاداری پار مجھ روت لیو او ست سلام دسو اس خبر کول پسٹیج باندی او طرف اڑی دا سے ماحول جوڑ دے ست سلام دے ما دے سپنچر و مشران ہوتا چه ز پیدانو په پیزو چه جلوس روان کړل سبحان الله ويا سترګې مپټوا آفرین په دې مشرانو باندې چه لاسې د څلولو دي چه لاسې د چپولو دي چه ماته میلاد جلوس په علاقې چه روان کړل سبحان الله ويا دادا قای کریم روف الرحیم شاندا ذاتی چه تولغانا ذات میں رشتہ
ہر صدا آقائے کریم دی سبحان اللہ ہویا ہر صدا آقائے کریم دی معزز مسلمانہ نورو حضور علیہ الصلوۃ والسلام مشتر چورا وفا گئی امتی ور سر چو وفا گئی توجہ ساتو محفل میلاد دا او دا خبر یاد ساتو محفل میلاد قرآن و حدیث نا قطع نظر آیا قرآن کشتا یا نشتا حدیث و کشتا یا نشتا صحابہ و اقوال و کشتا یا نشتا محدثین و اقوال و کشتا یا نشتا پخپل زیبان دے خود عقل را کرے دے عقل دنیا نا با پشتا نوکو اے معزز و مسلمانان و رنو تاسو نا پشتا نکو کاقا کریم دنیا تا نوے را گلے لیٹ جواب را لراکو ولادت مصطفیٰ نوے سیرت مصطفیٰ سوال پیدا کی دے جواب لگ رہا کو سیرت مصطفیٰ دا خود حضور علیہ السلام زندگی نہ مدا زندگی شاہ تراغ لے دا اول ولادت مصطفیٰ دا صحابہ رسو راغ لی دی اول ولادت مصطفیٰ دا قرآن رسو راغ لے دی اول ولادت مصطفیٰ دا رمضان رستو راغلے دے اول ولادت مصطفیٰ دا بخاری رستو راغلے دے اول ولادت مصطفیٰ دا شیخ الحدیث رستو راغلے دے اول ولادت مصطفیٰ دا مدرسی رستو راغلے دی اول ولادت مصطفیٰ دا مفتی رستو راغلے دے اول ولادت مصطفیٰ دا نوچی چشی لبرکتا چاد برکتا صحابہ ملاو دی چاد برکتا سیرت مصطفیٰ ملاو دے چاد برکتا مفتیان ملاو دی چاد برکتا مدرسے ملاو دی مش خدا اغ اصل عید مناو سبحان اللہ ویا عقل دنیا را چوک تر تثابت کی چہ دا ولادت با سعادت یو نعمت خورتا و شوا چیزا ماد نبی دا میلاد پو برکت نہیں ملا اسے سبحان اللہ ویا معزز و مسلمانان ورنو چور وفادار نبی مودے تقبل نبی وفاداری تلشتو جو چور وفادار گلن مدین منوری جانان میں تمرا وفادار نبی دے مولانا ذکریا سے فضائل اعمال تبلیغی نصاب چلی کی دخبلو اسلاف و نواقیر نکل گئی توجہ ساتو مدینی منوری جانان مصر چور وفا گئی مدینی منوری جانان یہ امتی بمیرائیسی بمیزان تلے باندے بودری گلن مدینی منوری جانان کلچ دا امتی میزان تلے ترائیسی پیغ موقع باندے بے عملون طول سی نیک عملون بے کم سی بد عملون بے زیاد سی جہنم فرشتے بے جان سر روان کی مدینے منوری جانان تب ہمیں پتہ لگی چنند امتی جہنم تا روان دا فرشتو تب مختر ایسی مدینے منوری جانان بمی ورت فرمائی اے فرشتو ما امتی چیرے پہنچو حضور علیہ الصلوۃ والسلام تبا غارس کئی اے دا اللہ محبوب نیک عملوں نے کم سلی دی جہنم تروان مدینے منوری جانان قربان شما فخر با پی باندے ولی نکو ما عزت پہ ولی نکو ما میلاد پہ ولی نکو ما مدینے منوری جانان دمی ورت فرمائی فیصلہ سلی دام فرشتو خودو کن نکڑے ظلم نکڑے مدینے منوری جانان دمی ورت فرمائی اے فرشتو یو پیرے پیالار سو دے امتی عملو نقبی پیاؤ گورو کلیش میزان تل تراولی نیک عملو نبے کمی مدینے منوری جانان داؤں جیب مبارک میں او پرچرا بہر کی او دخل امتی پا نیک عملو نوچے بیچیر دی نیک عملو نو طلب ادرن سی اگر جہنمی امتی با جنت طرف تروان سی
خدا امتی بام حضور علیہ السلام پا بارگار چی عرض کے صاحبت چوکی دور پا مشکل وقت باندے دے مال ساتھ راکو ما سر دے تعاون و امداد اکرو مدینے منوری جانال مورت فرمائی اے زما امتی زستا نبی و رسول امار محبوب کریم داد چما نام چلو گئے حضور علیہ السلام بورت فرمائی اے زما امتی دنیا چیو پیرے پما بند درو شریف مدینے منوری جانال مورت فرمائی اے زما امتی او پیرے دی دنیا چ ما بند درو شریف لو تاتمی امانت پتور باندی شو تاتمی محفوظ شو چیز بینن پتے سخت موقع باندی امتی تا بدل ورکو ما زکا یو شاعر سوئی یو شاعر خوبیا شاعر خوزکا لیو نیکی جی مدینی مراوری جانان پسوئی حضور علیہ صلات و السلام عاشق بیا سوئی خیر میں ٹولا ولی مدینہ زما کلے زدی او ملنگ خوش حلتا اسے دلے زدی او ملنگ خوش حلتا اسے دلے خیر میں ٹولا اولے سوالوے خیر میں ٹولا اولے مدینہ زما کلے ملنگ خوش حلتا اسے دلے آئے ملنگ خوش حلتا اسے دلے آئے آخر خبر در تکوں معزز مسلمانان ورنو آخری خبر وارو اجتماع تراغلیو حضور علیہ الصلوۃ والسلام دا یاد ساتو آخری قول دا امام قسطلانی باندی اجازت غوارم الحمدللہ مش اہل حق عقیدہ دیکھا نا جنتنا یہ مجدی اعلی حضرت فرمائی ہم رسول اللہ کے رسول اللہ کی سبحان اللہ وائے ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی تو معزز مسلمان نورو میلاد شریف نن مجھ و تاسو تا خصوصا نوجوانانو یہ درس ورکی ترشی درس نوجوانانو درس شیرا کئی کتاسو غواری چھ معاشی چھ دے امن رئیسی معاشا دے خوشال معاشا چھ آباد معاشا چھ مجد ترقیو مجد پتلق ترقی لار روان سو یہ بچو چل کہو امام قسطلانی فرمائی للمحب سلاس و علامات اے چھ عاشق جوڑی دل غواڑی کامل عاشق ہائے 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 کامل عاشق جوڑی دل سا آسان ندی یو شاعر وی وی تکلیفون بجگر ترسوی بخواری بزان دل بر ترسوی دملنگ غندی با در پا در گرزی کی زان با حرق یار در ترسوی او یارانا پا قیسو نکی گی افگارا یارانا پا قیسو نکی گی افگارا سر بخوری چی من سر ترسوی معزز مسلمانان ارنو نوجوانان خصوصا پیغام دا میلاد مصطفیٰ وارے امام قسطلانی فرمائی کامل صادق عاشق چوک دے ہر یو کامل عاشق زمونگ دا سر تاج دے مرے تعظیم اکرام کو زکش دا مصطفیٰ غلام دے زبے تعظیم والے نکم سبحان اللہ ویا خویات ساتو امام قسطلانی فرمائی عاشق اولنے پہچان چدا جے دیکھ لے گفتگو کئی کلام کئی مجلس کئی نو دخپل محبوب ذکر بکئی سبحان اللہ ویا زکا عبد الرحمن بابا فرمائی وی ما شقی دا عاشقان دین ایمان دی زبا چال رخپل دین ایمان ورمائی او دیم ورا وصمتو فکرن فیه امام قسطلانی فرمائی صرف آخرت چے خکار کی دنیا کامی از پی آپ گورا دنیا چے فرمائی کامیابی سبب دا چرنگ صورت حال لے
چې موږ دې اهل جنت یو او یو مخلوق زندگی دې تیرو نه مستصر بلندی زندگی پاکستان کے پکار دا مستعزت زندگی پکار دا منتصر بلندی زندگی پکار دا چرن جب ملاوی نی امام قسطلانی فرمائی وی دویم کا عاشق قتل غوری ہی ہی اولیاء گورا پاکان گورا صلحاء گورا امام اہل سنت امام شاہ احمد رضا خان گورا حضور غوث پاک گورا شیخ سلیمان توسوی رحمہ اللہ گورا شیخ گل سے مبارک گورا ہاں توجہ ساتھی اسلاف گورا چتوئی متقی عاشق چتوئی بزرگان عاشق چتوئی وہی دویم علامت پیدائی وسمته فکرا فیہ چکل دے خاموش بھی دخبل نبی پدین کامیاب اولو کی بخاموش سبحان اللہ ویا سوچ فکر بدا محبوب دا دین کئی ترقی بغواری سنگ بدا دین پا مخلاشی سنگ باقی دا پا مخلاشی زکا عبدالرحمن بابا فرمائی وی چی دا یار دا خد و خال نخی پکیوی چی دا یار دا خد و خال نخی پکیوی زورن سر پا متالد کتاب بخیو او دریم علامت اور معزز مسلمانان ورنو نوجوانان تا خصوصا اے نوجوانان دریم علامت دا عاشق سے شیدی کامل عاشق کامل عاشق پکار دی دریم علامت پیسی بھی وعملہ طاعتا لہو چی دا عاشق عمل گوری دا محبوب پرنگ کے بگرزی سبحان اللہ ویا محبوب ادا گانو چی بگرزی اے محبوب سنت پخ پلی محبوب چی کم شیونو باندی بندیز لگو لے دی آبا نکی دا عاشق دے نن ولی اغیار پا مجبان دے رائی ما پا صف بندی چرنا نوزی ولی گدر تنیسی کی دا سنگ دے دا سنگ عاشق رسول دے دا سنت مصطفیٰ پازداری نکی دا رسول اللہ پا حدیث و باندی پشیر دائی دا رسول اللہ پا حدیث و باندی قدم دائی دا رسول اللہ سنت و مخالفت کئی نما سر اکو جواب نستا چور دیوا چه جواب پا دسی دا کمزوری مومورا چی دا مجھتا پکار نی چی مونگا عاشقان مصطفیو مجھ بدا محبوب پا رنگ چی گرزو سبحان اللہ ویا میلاد مصطفیٰ دا ترس در گئی چرنگ واروا صحابی رالو گوت میں پلاس کے دا سروزر و گوتا حضور علیہ السلام اور نرابار کے قربان شمد صحابہ اکرام دا اطاعتنا محبتنا خدمتنا حضور علیہ السلام سروزر و گوتا اور نربہر کرا باہر میدان تے ویستا وے صحابہ چوک کپ گوتے چے جہنم اور قتل غواری نو آدھے سروزر و گوتا چے مزمت بیان کو حدیث شریف کے راجی دا صحابو اطاعت گورا دا خپل مشرانو ننشے پا بل طرف روان دے زکا ما اہل سنت تڑیر زیاد ٹیس ملاوی نی زکا ما تنن تیر جذباتی تقریر کا والغواری ولی خپل کور میں اران دے خپل کور میں اران دے اے معزز و مسلمانان اور نوجوانانو سنت مصطفیٰ پریر دو سنت مصطفیٰ باندے شرمیر ہما فخر پہ باندے کرو چه زماد محبوب سنتو ندی زماد محبوب عملی زندگی دا ارے سنگ سنیے چه دا خبر نبی سنت نا نفرت کیا دا سنگ سنیت تے نا سنی یہ دوائی سنی چاہتا ہوئی چه محبوب پا سنتو بزم دے سبحان اللہ ویا نارے تکبیر نارے رسالہ تشریف بلاد النبی سیدی مرشدی اے معزز سبحان اللہ معزز مسلمانان اورنو حضور علیہ السلام گتل ریکرا حدیث شریف کے راضی ذہب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام تشریف اورنو